مال کی کائنات نے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ إِنَّ الَّذِينَ آمَنُوا وعملوا الصالحات أن لهم جنات الفردوس نزلا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا کہ اللہ پاک نے 18ویں پارے دے اندر سورہ مومنون دے اندر اعلان فرما دیتا ہے اولئک هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون کہ اللہ پاک نے کیے پارے دے اندر سورہ سجدہ دی 19 نمبر اندر اعلان فرما دیتا ہے اما الذین آمنوا وعملوا الصالحات فلهم جنات المأوى نزلا بما كانوا يعملون